واه سائين واه وڏا رنگ آهن جيڪي غلام رسول سائين اڄوڪي پروگرام ۾ ناظرين توهان کي ڏيکاريو پيا اسان سائين وزير علي نوحاڻي صاحب جي اسان اوطاق تي موجود آهيون ڪيترائي رنگ آهن اڄوڪي پروگرام ۾ هاڻي اسان سگهڙن ڏانهن اچون ٿا سگهڙن جا خيال توهان کي ٻڌرايون ٿا سائين اسماعيل شورو صاحب هتي ويٺا آهن ۽ هيڏانهن سگهڙن جو تعارف جيڪڏهن توهان غلام رسول ڪرايو ته پوء پاڻ سائين اسماعيل کي چئون هر پروگرام ۾ بيت به اسماعيل سائين کان ٻڌندا آهيون. مير حاجن ٽالپر سائين ويٺا آهن ٻيو حسن جوڻيجو محمد حسن جوڻيجو صاحب اهي به هتان ويٺا آهن هيڏا مٺو مڱڻهار ۽ چاچو اسماعيل شورو اهي به اسان وٽ گڏ موجود آهن ته منهنجو خيال آهي ته چاچي اسماعيل کان شروعات ڪجي ته بهتر ٿيندو. اسماعيل سائين رنگ توهان ڏسو پيا اڄوڪي ڪچهري پاڻ الاهين ڪچهرين ۾ مليا آهيون ۽ توهان جا خيال ٻڌا اٿئون ڪا نئين شيء جيڪڏهن ڪو نئون خيال ذهن ۾ هجي ته ڪچهري ڏسو ڪيڏي ڀلي لڳي پئي آهي. سائين هاڻي عرض هي آهي ته هي جيڪو اسان جو ڪلچر آهي سگهڙ انداز جو اهو اسان جو ججهو آهي ٿورو ڪونهي. اڇا. ڇو ته هن ۾ هڪڙي اسان سگهڙ جيڪي آهيون انهن سگهڙن کي 16 صنفن تي اسين ڳالهائي سگهون ٿا. واه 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 زبردست. 16 صنفون. هاڻي انهن منجهان پهرين پهرين اسان سگهڙ جي سڃاڻپ جنهن جو نالو آهي سا ڳجهارت آهي. ڳجهارت آهي. ها. معنيٰ شروعات ڳجهارت کان ڇو ته ڪيو. اسان جي سگهڙ جي سڃاڻپ آهي ئي ڳجهارت سان. ڳجهارت کان پوء انهي شيء مان وري ٻي شيء نڪري ٿي، هن جو نالو ڏٺ پرولي آهي. ڏٺ پرولي آهي. ڏٺ پرولي مان وري ٻي شيء نڪري ٿي، انهي جو نالو هنر آهي. هنر آهي. هنر ٻن قسمن جا آهن. هنر هڪڙو چيڙائون آهي، ٻيو جنس تي آهي. اڇا. پوء انهي جنس منجهان وري پنجن قسمن جا ڏور نڪرن ٿا. واه واه. پوء انهي ساڳي جنس منجهان وري ڏهس هڪڙي شيء جا 10 نالا مختلف ٻولين ۾. توجه ٿئي سائين توجه ٿئي. وري انهي ساڳي شيء منجهان انهي کي وري چئبو آهي ويهس، اها هڪڙي شيء جا 20 نالا. واه واه. اهي ڇو ته اسان جا هينئر جيڪي نوجوان آهن آفيسر الله جا ڪرم آهن تعليم جي ڊگري انهن وٽ آهي، ٻوليء جي ڊگري جيڪا لطيف جي ٻولي آهي، جيڪا اسان جي مولوي حاجي احمد جي ٻولي آهي، خليفي نبي بخش قاسم جي ٻولي آهي، انهي جا وارث اهي شگر آهن. واه واه زبر تاڙي ٿي وڃي سائين واه واه. پوء منهنجو خيال آهي ته شروعات به ڳجهارت کان ڪجي. ها ڳجهارت اها ته منهنجي اسان جي سڃاڻ آهي. واه واه. ابا حاجن ڳجهارت پئي اچي. سسئي کي سهيليون پيون چون ته پکي ويا توکان ۽ پکي تو وٽ آ، تون انهن جي لاء اڃا به پکي ڪرين سسئي. پکي ۾ ڳوليان ٿو ساراهيان سچو ڌڻي ساراهيان رب سڌر. قادر جي قدرت جي ڪريان پکين منجهه پچر. ڪانگ، ڪڪڙ، ڪوئل، ڪوئا، مار، ڪونگ، قاز، ڪبوتر. ڪاڙ، ڪڻڇي، ڪوڪي، ڪڪڙاٺ، ڪيناهي، ڪٻر. ڪاٺ، ڪٽو، ڪٻهڙي، ڪارو، ڪرڪناٿ، ڪرڪٽ، ڪاهو، ڪيها، ڪيڻاٺيون، سيچانا، سر بسر. مور، مرگهه، متاهه، ملهاري، اوٺار، آڙي، ابابيل، هنجهه، هنجهر. مقبول، مگ، ملو، ليلا، هيڙا، حدود، ويهن جا ولهر. برابر. هماهه، متاهه، ڳجهه، ڳيرو، ٻهاڙ، ٻاٻيهو، چڙيون ڪن چر چر، گهگهه، گرڙ، گڏها، رونڪ، رتوب، چمڙا، چنڊول، ڏين، چڪر، طوطا، تتر، تاڙا، تلورون، سينڌريا، جابلو، کوٻائي، خوم، کڳر، برابر. پيڻ، پيهڻ، کيمو، کيانتو، ڦاراهو، ٻاٽي پڻ ٻڪر، ڍولير، ٽنڊڻي، ٽيٽيار، ٽڪلو، ٽيٽيو، ٽوهايو، ڪونج، ڪينگهر. برابر. بانر، بهر، ڪڙي، باز، باشا، بشين، شڪرا، شين، چڪور، چاڪر، لغڙ، ليها، سرڙ، سامائو، سورنگي، سرخاب، سرمائي، ٻين ولايتن تي ور، برابر. ڀونتريو، ڀوڻينڊو، بنسو، نيرو، روڏو، ٺوڙهو، مڱڻهار، آگرائي، اجگر، آڙي، نيروڳي، ڊيل، ملهاري، ٽوٻار، ٽرڪين جي ٽر ٽر، ٻراڙو، پراڙو، ٿورانڊو، ٻگهو، پرمار، جھري پئي. واه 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 تاڙي ٿي وڃي واه واه تاڙي ٿي وڃي. واه پٽ واه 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 پٽ واه. ڪٿي موئي سائين؟ سائين سوٿورانڊو. سوٿاروڙو. ٿورانڊو پکي. ٿوراڊو ٿوراڊو. ٿورانڊو پکي آهي. ٿورانڊو. هاڻي سهيليون سسئي کي چون پيون ته سسئي جڏهن پنهل جا ڀاء آيا ۽ تنهنجي پنهل سان شادي هئي تنهنجي دل ۾ ٿورو ڪو کاء هو يا مگر هو تو هنن ڪو اهڙو اکر ڳالهايو تڏهن توکي ڇڏي ويا. هاڻ اهي سهيليون هن کي چون پيون سسئي کي ته پکي ويا توکان، پکي تو وٽ آ، تون انهن جي لاء اڃا پي پکي ڪرين سسئي. پکي هڪڙو آهي تڪڙو، ٻيو آهي رٺو، ٽيو آهي ٿورو. ادا ڍنڍ تي وياسين پر پکي ٿورو هو. هاڻي چونس ٿيون ته هي تڪڙا ويا توکان، هي رٺا به تو وٽ آ، تون انهن جي لاء اڃا به ٿورا ڪرين سسئي ڏانهن ڏوريو ٿي ڏسان. واه واه تاڙي ٿي وڃي تاڙي ٿي وڃي. واڙي چاچا اسماعيل وري ڳجهارت ٿي وڃي سائين. ڳجهارت اچي ٿي، عورت نه چور جي آئون، تون شهر مروء جو نه ڪر. تون شهر مروء جو نه ڪر. ۽ شهر تي ٿو ڳوليان. ها ڀلي. ساراهيان سچو ڌڻي ساراهيان رب ستار. هائو. مٺو محمد مصطفيٰ اي اڙين جو آڌار. ڄاپڻ سان ڄام جي ويا غم غبار. هليو نور نبيء جو چوڏس ٿي چوڌار. وڻ وڻ ويا واس جي هر هنڌ ٿي هٻڪار. برابر. مڪو مدينو مينا ڏاتر مون ڏيکار. آمين. عرب ايران مصر ملتان ترڪي رياض. اجاريو جدي کي جونجهار. هند سنڌ هرات هيرون لڳيون ڪرم ڪيا ڪلتار. برابر. ڪڇ ڪڪراڙ ڀڄ پورب پڇم گجرات گڍ گرنار. مڪلي ملير واڳڙ وڳهي سيراڻيون سيکاٽ تيا سورت تي سڪار. واه واه. ونگو ولاسو لال لوناري رتي رپ رحم ڪي بازار. مٺي ڇاڇرو ڍورو نارو ننگر پارڪر ڪرناٽڪ ڪلڪتو ويا ڏيپلي تا ڏڪار. ڪڍڻ ٻهڊمي مهند پڻ مياڻي مالوا مدراس مڏائي ڪابل ۽ قنڌار. برابر. پنو پشاور پنڙا پالهڻ پور لٿئي سن سجاول جي سار. سيکارا سيکاٽ جاتي جوڌپور لٿئي بٺوري تان بار. جوناڳڙهه ٺٽو ميرٺ مراد آباد آگرا اڙيسا ارني پس آسام ۾ آثار. اجين الور ابوالحسن اورنگ آباد الهه آباد ويو اٽڪا مان اٽڪار. اچل ڪوٽ الڪو مباڻ منهوڙو ميهڙ سو يمن ۾ پڻ يار. جائو جيپر جيمس جلال آباد چتور فتح پور ٿي فيض پور فيض دار لڪي ڍاڪا لاڙڪاڻو لاهور لکنو پلها پيرو ساڻ پيار ڀڳو ٺوڙهو بوبڪ بلڙي آيو مانجهند جو مڻهيار رڙي راڻي پور رتن رانڌڻ رامپور نيرو ڪوٽ ٿي نوابشاهه تي نهار ٽنڊو محمد خان ماتلي حيدرآباد هوسڙي بدين ڪئين ترائي تار تلهار الهانو ساند پلي جا ڀٽ شاهه هالا وسائي ڏيٿڪي ڏاتار اڏيرو لال جهمپير منگهو پير داٻيچي ڪيا ڪرم ڪوٽڙي تي ڪوهيار رڻ پٽائي ڊرگهه روڊ فيصل آباد گهانگهرا آئي بهاولپور ۾ بهار ڀنڀور ٿيپٽ خان ڳڙها ڪهري ڪوٽيا ڪيٽي بندر جي بازار ميرواهه گورچاڻي ملوڪ پور جهڏو گدام جمڙائو جنگ شاهي ٿي شادي پلي شاهه خان سمر ڪري سميتي ڏيراڻ ڪنچڪ ڦراسا خدا آباد راول گڍ سوئي سکر منجهه سنسار. تور تاتار ڪاشي دکن نيسر ۾ نينهن نبار دادو جوهي ديرو غازي خان پٽيال چمبڙ جهوڪ ڳڙهي شاهه عقيق ڪئي ٽنڊ ٽنڊي الهيار گهليون گهوٽا ڏيئي ڏاڏا وڌي ڄام شوري جي ڄمار دولهي لال دڙو کورواهه کسانو شاهپور سيدپور نوازيو تاجپور تاجدار خانوٽ سرحد نوشهرو فيروز کنڊو رنگو ملاڪا تيار اڃا بچي. بچي. هن هٿين خالي حاجن کي تون بخش بخشڻ هار تون صاحب رب ستار هي اسين آهيون تنهنجي آسري. واه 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 ابا خالد صاحب توهان کي خبر آهي اسان جي ثقافت ۾ رهيو آهي ته هڪڙو چور جنهن کي ٻه پوليس وارا يا جمعدار ٻڌيندو پر جيڪو نه ماڻهو اغوا پيو ڪري انهي کي ايس پي ويندو ۽ انهي سان گڏ مليٽري ويندي. پوء مليٽري مان به ڪي ڪي اهڙا ڌاڙيلن جيڪو گهيرو ٽوڙيو ٿا وڃن. هيء ڳجهارت مليٽري کان چڙهي آهي. هيء ڳجهارت مليٽري هئي. هاڻي ڳجهارت اچي ٿي، عورت نه چور جنهن عمر سان ماري مخاطب جو به ڳالهائي. چئي ٿي عورت نه چور جي آئون، تون شهر مروء جو نه ڪر. سائين عورت آهي ناٿي. چور جي آهي رهائي، ميروء جو آهي بند، شهر آهي بي گناهه ٺٽي ضلعي ۾ هلي ڏس. بيگناهه موري آهي آهي نه ابا. سجاول گا اوريا جاتي گا جاتي گا اوريا جاتي گا اوريا جاتي گا اوريا. هاڻي عمر کي چوي ٿي ماروي ته عورت نه چور جي آئون تون شهر ميروء جو نه ڪر عمر کي چئي ٿي جڏهن نه نٿي رهايان آئون ته پوء مون کي بي گناهه بند نه ڪر. واه سائين واه. ڳجهارت ٿئي سائين اڃا ڳجهارت ٿئي. ڳجهارت ٿئي ٿي. چئي ٿي ته نرنا مرض ڏي. ڏسان نرنا مرض ۾. نرنا مرض ڏي ته ڏسان نرنا مرض ۾. مرض آهي. نوٿر نگرو رسولي ڪڪر ڏمند وائي باد فرنگ بادي نرو پر ميل ڪاڙهو ساڙهو. هڪڙو منٽ، ها جي. هيء ڳجهارت جي تون ڀڃي ڇڏيندين ته پوء آئون ٻڌائيندس ڪونه، ڇو ته مرد ڀلي مرد ٻڌن، ڇو ته ڳجهارت هن ۾ جهلو آهي ئي ڪونه. نوٿر نگر رسولي ڪڪر ڏمند وائي باد ڦرنگ بادي نرو پر ميل ڪاڙهو ساڙو سوري پيچ بواسير سمڪيون موڪو ڇن ڇڪي سائي ساوڪ زندوئي زرڪان سل کنگهه کارس کاڄي سيتانگ ڇپاڪو چٽي ڪنڊو ڪنڙو ڪوهڙ لسڻ هاهو اسو سنگ سردي الي جلندر بهد گولو ڪڇو راڻي ٺونٺو ٺونٺو چٻو پٻو اڌرڪ بنو ڪنو ميرو ڪن نزلو ناڪيلي سرو مرو مرگهي نڊ نڀاڳي ڇڏڪ ڇريو ڦريو گنجو پت باهه اوپڙ اوٿڪ گلو ڦٽ ڦلو ڦرڙي ڦيري ڦوڦو ارڙي کنگهه کرٽيو موهيڙو ماتا ملي مهلو چالي چٽ ڳنر ڳوڙهو ڳل پٿر ڳڀ ڳلڙو ڪنگي ڪارو آ ڪالراٽي بي ٽڪو رٿ ريشو رنگ روڙو ڪوئلي پکي گردن ٽوڙ گهگهو گهر کنڊ نڪرس نمونيا تپ تئو سرو مرو ٻيئڙ ٽيئڙ مدو ماليا کوليا سودا سر سام سوڄ سرنو ساماڙو ميرو ٿڌي کنڀ واء ڪارو پاڻي موت ڪاڻي دورو دم دل دماغ ڌڙڪو. هنڌان هنڌان ٽٽي وئي هنڌان هنڌان ٽٽي. تاڙيون ٿين سائين مير حاجن ٽالپر جي لاء واه واه تمام واه واه ٽالپر سائين واه واه ٽالپر واه واه پٽ واه واه واه. اجازت چئي ٿي ته نرنا مرض ڏي ته ڏسان نرنا مرض ۾ نرنا آهي مالڪ مرض آهي موقعو. ٻيو مرض آهي مالهو جيڪو لڳندو آهي ووڻن کي، ٻيو آهي مالهو ۽ نرنا آهي راڻو. هاڻي چوي ٿي نرنا مرض ڏي ته ڏسان نرنا مرض ۾، چئي ٿي مالڪ موقعو ڏي ته آئون ڏسان راڻو وري محل ۾. واه سائين واه مير حاجن ٽالپر ۽ اسماعيل شورو صاحب جي لاء ڏاڍا سهڻا سگهڙ آهن انهن جي لاء تاڙيون ٿي وڃن سائين واه سائين واه واه جو رنگ ٻڌايو.